بسم الله الرحمن الرحيم. ولقد يسرنا القرآن للذكر فهل من مدكر. قرآن فجر يا أخي مشهود، والخير في صفحاته معقود. فاحرص على القرآن لا تبخل به، فالخير دوما للورى مردود. ئەزىز قېرىنداشلىرىمىز، بۇ سۈرە بىزگە ئاللاھنىڭ كىم ئىكەنلىكىنى خەۋەر بەرگەن، خەۋەر قىلغان بىر ئىخبارىي بىر جۈملە. ئىخبارىي جۈملە ئەرەب تىلىدا جۈملە بىر قانچە قىسىمغا بۆلۈنىدۇ. جۈملە ئىخبارىيە، جۈملە ئىنشائىيە. يەنى ئىخبارىي بىر جۈملە. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ تەرىپىنى، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ كىملىكىنى بىزگە بەھس قىلغان، بىزگە شەرھ قىلغان بىر سۈرە. ئىخبارىيدۇر. ئەمما بۇ ئىخبارىي جۈملىنىڭ بىناسىنى، ئۆگزىسىنى بىر كەلىمە بار، ئۇ بولسىمۇ قۇل، دېگىنكى، دەكى دېگەن بۇ ئەمر پېئىلى ئىنشاغا ئۆزگەرتىۋەتكەندۇر. نېمە دېمەك، ئىنشاغا ئۆزگەرتتى دېمەك؟ دەكى، دە، دېگىن. نېمە دېمەك؟ ساڭا بىر ئىنسان دېسىكى، دېگىن. ياكى بىر پروفېسسور دېسىكى، دېگىن. ياكى ئاناڭ دېسىكى، داداڭ دېسىكى، دېگىن. سەن دېيىشىڭ مۇمكىن. نېمە دەيمەنكى؟ بۇ يەردە ساڭا خالىق دەۋاتىدۇ، دېگىن، ئەي مۇخاتەپ. دېگىن، ئەي ئاڭلىغۇچى. دېگىن، ئەي قۇلاق سالغۇچى. ئىنشا دېمەك نە دېمەك؟ قۇرۇپ چىقماق دېمەك. يېڭىلىماق دېمەك. ئىھيا قىلماق دېمەك. يېڭىدىن تۈزەلتمەك دېمەك. يېڭىدىن قۇرۇپ چىقماق دېمەك. نېمە دېگەن بولدى ئۇنداق، ئىخبارىي بىر جۈملىنى ئىنشا بىر جۈملىسىگە يۆتكىدى دېگەن گەپ؟ ئەي ئىنسان، قۇلاق سال. خالىق ساڭا، ئاللاھ ساڭا قۇل دېمەكتە. دېگىن ئەي بەندەم، دېگىن ئەي قۇلۇم دېمەكتە. ۋە دېمەكتىكى، ئاللاھ قۇل، يەنى دېگىن ئەمرى بىلەن سېنى يېڭىدىن قۇرۇپ چىقماقتا. يېڭىدىن ئادەم قىلماقتا. يېڭىدىن تەلىم بەرمەكتە. ئەي ئاڭلىغۇچى، ئەي مۇخاتەپ، ئەي قۇلاق سالغۇچى. قۇل دېگەن ئەمىر، دە، دېگىن دېگەن بۇ ئەمىر ساڭا ئەڭ يۈكسەك يەردىن، يۈكسەك ماقامدىن، خالىق تائالا ۋە تەقەددەستىن كەلمەكتە. ئۇنىڭ ئۈچۈن ئەزىز قېرىنداشلىرىمىز، ئەمىر، بۇيرۇق ئۈچ قىسىم بولىدۇ. بىرى ئۈستىدىن كەلگەن ئەمىر، يەنى بىزدىن ئۈستۈن بولغان بىر يەردىن كەلگەن ئەمىر. يەنى ئۈستۈندىن تۆۋەن كەلگەن ئەمىر. قايسى ئەمىر ئۇ؟ قايسى بۇيرۇق ئۇ؟ بۇ ئاللاھتىن قۇلغا كەلگەن بۇيرۇق. تۆۋەندىن ئۈستۈنگە كەلگەن بىر بۇيرۇق. نېمە ئۇ؟ تۆۋەندىن ئۈستۈنگە كەلگەن بۇيرۇق. دۇئا. بۇنىڭ ئۈچۈن بىز تەلەپ قىلىمىزغۇ. يا ربي اغفر لي. ئەي رەببىم، مېنى مەغپىرەت قىلغىن. واعف عني، مېنى كەچۈرگىن. وارحمني، ماڭا رەھمى قىلغىن. بۇيرۇق پېئىلى. دېمەك، ئۈستۈندىن تۆۋەنگە كەلگەن بۇيرۇق بۇيرۇقتۇر. يەنى خالىق تائالا ۋە تەقەددەستىن قۇللارغا كەلگەن بۇيرۇق بۇ ئەمىردۇر. ئەمدى تۆۋەندىن ئۈستۈنگە كەلگەن بۇيرۇق، يۇقىرىدا دېگىنىمىزدەك، اغفر لي وارحمني واعف عني، مەغپىرەت قىلغىن، كەچۈرگىن، ئەپۇ قىلغىن. بۇ دۇئادۇر. دۇئا دەپ ئاتىلىدۇ بۇنى. ئەمدى ئۈچىنچىسى ئوخشاشتىن ئوخشاش كەلگەن تەلەپ. يەنى ئۆزىمىز بىلەن ئۆزىمىزگە ئوخشاش، بۇنىڭ بىر ئۈستۈن تۆۋەنلىك يوق بولغان ئەشياغا، نەرسىگە قىلغان بۇيرۇق. بۇنى نېمە دەيمىز دېگەندە، بۇنى ھەم تەلەپ دەپ ئاتىلىدۇ. ئۇنى قىلغىن، بۇنى قىلغىن، بۇنى قىلىپ بېرەمسەن؟ قىلىپ بەرگىن. بۇنى تەلەپ دەپ ئاتىلىدۇ. بىرىنچى، خالىقنىڭ مەخلۇققا بولغان ئەمرى، بۇيرۇقى بۇيرۇقتۇر. مەخلۇقنىڭ ئاللاھقا بولغان ئەمرى دۇئادۇر. ئوخشاشنىڭ ئوخشاشقا بولغان بۇيرۇقى تەلەپتۇر. ئۇنداقتا ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا بىزگە بۇ يەردە قۇل دېدى، دەكى دېدى. بىز نېمە دېيىشىمىز لازىم؟ لەببەيك يا رەببى. لەببەيك يا رەببى. ھازىر بىز يا رەببى. نازىر بىز يا رەببى. نېمە دەيمىز يا رەببى؟ دە دېدىڭ-دە، نېمە دەيمىز يا رەببى؟ بىز ھازىر يا رەببى. قۇلىقىمىز سەندە، كۆزىمىز سەندە، يۈرىكىمىز سەندە، تىلىمىز سەندە، دىلىمىز سەندە، تېنىمىز سەندە. ئىككىنچى بۇ يەردىكى قۇل، قۇل ھۇۋاللاھۇ ئەھەدتىكى قۇل، تەلىم-تەربىيە ئۈچۈن كەلگەن بىر بۇيرۇقتۇر. قۇرئاندا تۆت سۈرە قۇل بىلەن باشلىنىدۇ. سۈرەتۇل جىن، سۈرەتۇل ئىخلاس، سۈرەتۇل پەلەق، سۈرەتۇن ناس. قۇل دېگىن دېگەن بۇ قۇل ئەمرى تەلىم-تەربىيە ئۈچۈن كەلگەندۇر دېدۇق. يەنى، ئەي مۇخاتەپ، ئاللاھ ساڭا دە ئەي قۇلۇم دېيىش ئارقىلىق تەربىيە بەرمەكتە. نېمە دەپ؟ چۈنكى ئەي قۇلۇم، سۆزلە دېگىنىدە نېمىنى سۆزلەي يا رەببى دېيىشىمىز تەبىئىي. ئەي مۇخاتەپ، دېگىن يا رەب، دېگىن ئەي قۇلۇم دېگەندە نېمىنى دەيمەنكى يا رەببى دېيىشىمىز تەبىئىي. بۇ مەنادىن ئېلىپ ئېيتقاندا، قۇل پېئلى بىر ھەرىكەت ئەمرى ئەمەس. يەنى، سەن مانانى قىل، پۇستانى قىل دېگەن بىر بۇيرۇق ئەمەس بۇ. پېئلى بىر ھەرىكەت ئەمر قىلمايۋاتىدۇ بۇ يەردە. يەنى، پېئلى بىر ھەرىكەت ئەمرى ئەمەس بۇ، بۇيرۇق ئەمەس. سۆزلەش، سۆز قىلىش، تىلنى ھەرىكەتلەندۈرۈش ئەمرىدۇر. يەنى ئىنسان ئۈچۈن سۆزلەش ئەمرى، زېھنىمىز ئۈچۈن ئەمەلىي ھەرىكەت قىلىش بۇيرۇقىدۇر. چۈنكى سۆز ئەقىلنىڭ مېۋىسى، چۈنكى سۆز ئەقىلنىڭ ئەمىلىدۇر. ئاللا بۇ يەردە دەۋاتىدۇكى، ئەۋۋەل ئۆگەن، ئۇندىن كېيىن سۆزلە. نېمە قىلىشنى ئۆگەنمەستىن سۆزلىمە. ئەۋۋەل ئۆگەن، ئاندىن كېيىن سۆزلە. بۈگۈن دۇنيا مۇسۇلمانلىرىدىكى، شۇنداقلا بىزدىكى ئەڭ ئېغىر خاتالىق، ئەزىز قېرىنداشلىرىمىز، ئويلىغىنىمىزنى سۆزلىيەلمەسلىك. ئويلىغاننى سۆزلىيەلمەسلىك ۋە ياكى ئاغزىمىزدىن چىقارماسلىق، سۆزلىمەسلىك. ئۆز پىكرىمىزنى سۆزلەيلى. ئاغزىمىزدىن چىققاننى قۇلاقلىرىمىز ئاڭلىسۇن. پىكرىمىزنى سۆزلىسەك، قۇلاقلىرىمىز ئاڭلىسۇنكى، ئاغزىمىزدىن چىققاننى. ئېنىڭدىن كېيىن ئاغزىمىزدىن چىققاننى قۇلىقىمىز تۇيغاندىن كېيىن، خاتاسىنى، چىقىۋاتقان كەلىمىمىزنىڭ خاتا ياكى توغرىسىنى ئۇقايلى، خاتا بولسا تۈزىتەيلى. ئويلىغاننى سۆزلىمىسەك، ئۇنتۇپ قالىمىز. ئۇنتۇلۇشنىڭ سەۋەبى ئويلىغاننى سۆزلىمەسلىكتۇر. ئۇنىڭ ئۈچۈن نامازدا قىرائەت پەرز. نامازدا قىرائەت پەرز، ئەزىز قېرىنداشلىرىمىز. نامازنى ئوقۇغان ئىنساننىڭ ئاغزىدىن چىققىنىنى قۇلىقى ئاڭلىشى لازىم. ئەگەر نامازدا قىرائەت پەرز بولمىغان بولسا ئىدى، سۆز مۇھىم بولمىغان بولسا ئىدى، زېھنىمىزدە ئاغزىمىزدىن چىقارماي تۇرۇپ، زېھنىمىزدە ئوقۇساق نامىزىمىز ناماز بولاتتى. بۇنىڭ ئۈچۈن نامازنى ئوقۇغان ئىنساننىڭ ئاغزىدىن چىققىنىنى قۇلىقى ئاڭلىشى لازىم. زېھنىدىن ئۆتكەزسە ناماز ناماز ئەمەس. بۇنىڭ ئۈچۈن ساھابىلار ناماز ئوقۇۋاتقان ۋاقىتنىڭ ئۆزىدە دەيدىكى، بىز ناماز ئوقۇۋاتقان ۋاقىتنىڭ ئۆزىدە ساھابىلارنىڭ يېنىغا كىرگىنىمىزدە خۇددى ھەسەل ئەرىسىنىڭ ئۇۋىسىغا كىرىپ قالغاندەك تۇيۇلاتتى بىزگە دەيدۇ. گۇڭ، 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 گۇڭ. ئۇنىڭ ئۈچۈن بىز بۈگۈن نامازلىرىمىزدا زېھنىمىزدە ئوقۇماقتىمىز. ئاغزىمىزدىن چىققاننى قۇلىقىمىز ئاڭلىمايۋاتىدۇ. قۇلىقىمىز ئاڭلىمىغاندىن كېيىن خاتا ئوقۇدۇقمۇ، توغرا ئوقۇدۇقمۇ بىلەلمەيۋاتىمىز. ئۇنىڭ ئۈچۈن ئاغزىمىزدىن چىققاننى قۇلىقىمىز ئاڭلىيالىغۇدەك ئوقۇشىمىز نامازدا ھەم پەرزدۇر. سۆز ئەقىلنىڭ بالىسى، سۆز ئەمەلنىڭ ئانىسىدۇر. ئۇنىڭ ئۈچۈن سۆز ئەقىلنىڭ مېۋىسىدۇر ۋە ئەمىلىدۇر. يۇقىرىدا قۇل ئىخبارنى ئىنشاغا يەتكۈزدى دېدۇق. بۇ يەردە ئاللاھۇ ئەھەد، ئەسسەمەد، ئەللەزى لەم يەلىد ۋە لەم يۇلەد ۋە لەم يەكۇن لەھۇ كۇفۇۋەن ئەھەد دېگەن ئىخبارىي جۈملىنى قۇل پېئلى، قۇل بىر ئەمرى پېئلى كېلىش بىلەن ئىنشاغا يەتكۈزدى دېدۇق. قۇل، قۇلنىڭ مەنىسى بۇ يەردىكى ئىخبار بىر جۈملىنى ئىنشاغا يۆتكىمەكتۇر. بەشىنچى، بۇ يەردىكى قۇل مەناسى، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ قۇل دېيىش ئارقىلىق. چۈنكى ئۆزىنى تەرىپ قىلدى يا ئاللا، تەۋھىدنى تەرىپ قىلدى يا. قوش تىرناقنى ئۆز كالامى ئىلاھى بىلەن ئەتمەكتۇر. قۇل قوش تىرناقنىڭ ئېچىلىپ تاقىلىشىدۇر. قۇل بىلەن بىزنىڭ تىرناقلىرىمىز، قوش تىرناق، ئىچتىكى تىرناق ئېچىلىدۇ ۋە تاقىلىدۇ. نېمە دېگەن گەپ بۇ؟ يەنى ئاللا بىزگە دەكى دېيىش ئارقىلىق تەۋھىد ئىبارىتىدىن، تەۋھىد كەلىمىسىدىن، تەۋھىد ئېتىقادىدىن بولغان بىر تىرناقنى تاقاپ، ئېنىڭدىن كېيىن ئۇنى بىر ئولتۇندىن ۋە ئاجايىپ بىر قىممەتلىك ماددىدىن ئېتىلگەن ساندۇقنىڭ ئىچىگە تەۋھىدنى، ئېتىقادنى سولاپ، ئېنىڭ ئاچقۇچىنى ئۆزىنىڭ قولىدا تۇتقانلىقىدىن ئىبارەت. بۇنى پايدا بېرىدۇ. قۇل ھۇۋاللاھۇ ئەھەد. ئۇنىڭ ئۈچۈن بۇ مەنادىن ئېلىپ ئېيتقاندا، دېگىنكى دېيىش ئارقىلىق تىرناقنى يېپىپ، ئاللا تەۋھىدتىن ئىبارەت بولغان بۇ ئېتىقاد بىلىمىنى بىر قۇتىنىڭ ئىچىگە قويغاندا، نە ئۇ قۇتىنى ئاللاھتىن باشقىسى ئاچالىسۇن، نە ئۇ قۇتىنى ياپالىسۇن، مۇداخىلە قىلالىسۇن. ئۇنىڭ ئۈچۈن ئەقىدە، ئەقىدىنىڭ ئىشىكى. بۇ مەنانى ئېلىپ ئېيتقاندا، ئوچۇق بىر باسقۇچ ئەمەس. ھەر يېرى تاقاقلىق، ئۇيۇل توشقا ئوخشايدىغان، ئۇنىڭغا بىر نەرسە قىلىش ۋە ياكى ئۇنىڭدىن بىر نەرسە ئېلىش، قوشاش مۇمكىن بولمايدىغان بىر پولات ساندۇقتۇر. ئەقىدە، تەۋھىد، ئۇنىڭ مەخپىي نومۇرى ياكى ئاچقۇچى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ قولىدا بولغان پولات بىر ساندۇقتۇر. ئۇنى ئاللاھتىن باشقا قايسى بىر ئىنسان تەۋھىد ئەقىدىسىگە ئۇ ساندۇقنى ئېچىپ، بىر نەرسە ئالسۇن ياكى بىر نەرسە قاتسۇن. بۇنىڭ ئۈچۈن ئەقىدە، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ باش دېگىنىمىزدەك قوش تىرناقنى مەھكەم ئېتىۋەتكەن بىر باسقۇچىدۇركى، سىز ئۇنىڭغا پەقەت تېشىدىن مۇئامىلە قىلالايسىز. تېشىدىن ئوقۇيالايسىز. ئەمما ئۇنىڭ ئىچىگە قەتئىي ئارىلىشالمايسىز. ئۇنىڭ ئۈچۈن جاھىل سوپىلار دىنغا، ئەقىدىگە نەرسىنى قاتىدۇ. جاھىل زىيالىيلار دىندىن كېسىپ ئاتىدۇ. ئۇنىڭ ئۈچۈن ئەقىدىگە نىسبەتەن ئېلىپ ئېيتقاندا، ئەقىدە مۇھىمكى، تەۋھىد ئەقىدىسى مۇھىمكى، نە ئۇنىڭغا بىر نەرسە، بىر ئىنسان بىر نەرسە قاتالايدۇ، نە ئۇندىن بىر نەرسە ئېلىپ تاشلىيالايدۇ. تەۋھىدكە بىر ئىنسان كىچىككىنە بىر نەرسىنى قېتىپ قويغان بىلەن، تەۋھىد ئەقىدىسىدىن بىر نەرسىنى ئېلىپ تاشلىغاننىڭ ھېچ بىر پەرقى يوقتۇر. تەۋھىد كائىناتنىڭ سىستېمىسىدۇر. تەۋھىد بۇزۇلسا، تەۋھىد يوقالسا، كائىناتنىڭ سىستېمىسى بۇزۇلىدۇ. بۈگۈنكى رېئاللىق بۇنىڭ دەلىلى ئەمەسمۇ؟ تەۋھىدسىز بىر دۇنيا، ئاللاھسىز بىر دۇنيا، ئەقىدىسىز بىر دۇنيا. تەۋھىدسىز، ئەقىدىسىز، ئاللاھ بىلەن ئالاقىسى ئۈزۈلگەن بىر دۇنيا. ئىنسان، ئىنساننىڭ مېھىر-شەپقەتچىسى. ئىنسان، ئىنساننىڭ ھاياتى. ئىنسان، ئىنساننىڭ قوللىغۇچىسى. ئىنسان، ئىنساننىڭ ھىمايىچىسى ئىدى. تەۋھىدتىن، ئەقىدىدىن، ئاللاھتىن، تەۋھىدنىڭ مۇئەللىمى بولغان قۇرئاندىن، مۇھەممەد مۇستاپادىن ئايرىلغان بىر دۇنيانىڭ، بىر ئىنسانىيەت جەمئىيىتىنىڭ ئىنسان ئىنسانغا قىلىۋاتقان، قىلىنىۋاتقان ۋەھشىيلىكى بۇنىڭ دەلىلى ئەمەسمۇ؟ تەۋھىد بۇ مەنادىن ئېلىپ ئېيتقاندا، تەۋھىدنى بەش قىسىمغا بۆلۈشىمىز مۇمكىن. زاتىي تەۋھىد. زاتىي تەۋھىد دېگىنىمىز ئۇلۇھىيەت، رۇبۇبىيەت، زات ۋە سۈپات. ئىككىنچى، مەۋجۇدىيەت تەۋھىد. ئۈچىنچى، سىياسىي تەۋھىد. تۆتىنچى، سوتسىيال تەۋھىد. بەشىنچىسى، كائىنات تەۋھىد. بۇنىڭ ئۈچۈن نېمە دېگەن گەپ بۇ؟ ئەزىز قېرىنداشلىرىمىز، دۇنيادا ھەر نەرسە بىر نەرسە بىلەن چېتىشلىقتۇر، ئالاقىسى باردۇر. بىر نەرسىنىڭ ھەر نەرسە بىلەن ئالاقىسى بار دېمەكتۇر. بولغاندىمۇ ئاجايىپ بار دېمەكتۇر. ئۇنىڭ ئۈچۈن پۈتۈننىڭ پارچە بىلەن، پارچىنىڭ پۈتۈن بىلەن ئالاقىسى بار دېمەكتۇر. نېمە دېگەن گەپ بۇ؟ بىز باغدىكى بىر تال چېچەكنى يوقاتقىنىمىزدا، ئۇنى زەھەرلىگىنىمىزدە، ئۇنىڭ يىلتىزىغا تۇز چاچقىنىمىزدا، تۇز چاچقىنىمىز بىلەن، ئۇنى يوقاتقىنىمىز بىلەن، تاغدىكى بىر تال چېكەتكە ياكى بىر تال ئۆمۈچۈك، بىر تال ھاياتلىقنىڭ جېنىغا زامىن بولۇشىمىزنىڭ ئوتتۇرىسىدا بىر پەرق يوقتۇر. دېمەك، نېمە ئۈچۈن؟ چۈنكى باغدىكى بىر چېچەك بىلەن، باغدىكى بىر دەرەخ بىلەن، تاغدىكى يا شۇ باغدىكى بىر تال ئۆمۈچۈك، بىر تال چېكەتكىنىڭ ئالاھىدە ئالاقىسى باردۇر. ئۇنىڭ ئۈچۈن سىز شەرقتە بىر گۇناھ ئۆتكەزسىڭىز، بىلەمسىزكى، غەربكە تەسىرى بار. شەرقتە ئېكونومىيىدە ياكى دەرەخكە ياكى تەبىئەتكە ياكى كائىناتقا قارشى چىقسىڭىز، ئۇنىڭ قارشى بىر تال ئۇنى كىرلىتىدىغان گۇناھنى قىلسىڭىز، غەربتىكى بىر يۇلتۇز، غەربتىكى بىر تەبىئەت، غەربتىكى بىر ھاۋا، غەربتىكى بىر دېڭىز شۇنىڭ تەسىرىدىن بۇلغىنىدىغانلىقىنى ئېسىمىزدىن چىقارماسلىقىمىز لازىم. مەسىلەن، بىر ئىنسان قاراڭغۇلۇقتا، ھېچكىم كۆرمىگەن يەردە قازناقتا بىر گۇناھ ئىشلىگەن بولسا، سىز بىلەمسىزكى، قازناقتا ئىشلىگەن گۇناھىڭىزنىڭ ئاللاھنىڭ ئەرشىنى زىلزىلە كەلتۈرىدىغانلىقىنى، ئاللاھنىڭ ئەرشىنى تىترىتىدىغانلىقىنى، ئاللاھنىڭ ئەرشىنى ئوڭدا-دۆم قىلىدىغانلىقىنى. سىز دەيسىزكى، ئاللاھنىڭ ئەرشى كىچىككىنە گۇناھ تۈپەيلىدىن تىترەمدۇ؟ ئىنسان ئۈچۈن تىترەمدۇ؟ ئىنساننىڭ قىلغان قىلىقى تىترىتەمدۇ؟ تىترىتىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دېمىدىمۇ ھەدىستە؟ سەئد ئىبن مۇئاز ئۆلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە رەسۇلۇللا ھايا بىلەن، تەمكىنلىك بىلەن، تاۋازۇ بىلەن مەدىنە كوچىسىدا ماڭماقتا ئىدى. ساھابىلار سورىغان چاغدا، يا رەسۇلاللا، نېمىشقا بۇنداق ماڭىسىز؟ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مەن قانداق ماڭمايمەنكى؟ ئۇنىڭ نامىزىغا مەدىنىنىڭ كوچىلىرى پەرىشتىلەر بىلەن توشاپ كەتكەن تۇرسا، ئۇلاردىن ھايا قىلمامدىمەن؟ ۋە بىر زاتنىڭ ئۆلۈمىدىن ھايا قىلمامدىمەنكى، ئۇنىڭ ئۆلۈمىدىن راھمان تائالا ۋە تەقەددەسنىڭ ئەرشىسى تىترىدىگەن تۇرسا. ئۇنىڭ ئۈچۈن غەربتە قىلغان بىر ياخشىلىق، شەرقتە قىلغان بىر ياخشىلىق، يەر شارىنىڭ بۇلۇڭ-پۇچقاقلىرىدا قىلغان بىر خەيرىيەت، خەيرىيەت ئۈچۈن باسقان بىر قەدەم، كىم بىلىدىكى، ئاللاھنىڭ ئەرشىسىنى تىترىتىدۇ. شۇنىڭ بىلەن ئۇنىڭ ئەكسىچە، شۇنداقلا قازناقتا، قاراڭغۇلۇقتا، دۇنيانىڭ ئۇ بىر چېتىدە قىلىنغان بىر گۇناھ مەسىيەت، كىم بىلىدىكى، تەبىئەتكە تەسىر قىلىدۇ، دېڭىزغا تەسىر قىلىدۇ، بېلىقلارغا تەسىر قىلىدۇ، ھاۋانى بۇلغايدۇ ۋە ئىنسانىيەت جەمئىيىتىنى بۇلغايدۇكى، بۈگۈنكى كۈندىكىدەك ئېنىڭ ئالدىنى ئالالمايدىغان، ئاغىنە بولمايدىغان گۇناھ، ئاغىنە بولمايدىغان كېسەللىكلەر، ئېنىڭ ئالدىنى ئالغىلى بولمايدىغان مەرەزلەر، ھەر خىل بۇلغىنىشلار، ھاۋانىڭ بۇلغىنىشى، تەبىئەتنىڭ بۇلغىنىشى، ھەر خىل زەھەرلىك گازلارنىڭ تارقىلىشى، بۇ تۈپەيلىدىن ئادەم ئېنىڭ ئالدىنى بولالمايۋاتقان، ئالدىنى ئالالمايۋاتقان كېسەللەرنىڭ تارقىلىشى، ئىنسانلارنىڭ ئۆلۈمى، ئاچلىق ۋە باشقىلار. بۇنى قانداق چۈشىنىمىزكى؟ تەۋھىدتىن ئۇزاقلاشقانلىقى ئۈچۈن. تەۋھىد كائىناتنىڭ سىرىدۇر. تەۋھىد كائىناتنىڭ سىستېمىسىدۇر. ئۇنىڭ ئۈچۈن بىر گۇناھ قىلغان ئىنسان پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ دېگىنىدەك، بىر مۆمىن مۆمىنلىك ھالىتىدە زىنا قىلمايدۇ. بىر مۆمىن مۆمىنلىك ھالىتىدە ئوغرىلىق قىلمايدۇ. بىر مۆمىن مۆمىنلىك ھالىتىدە قىمار ئوينىمايدۇ. دېمەك، سىز گۇناھ قىلغىنىڭىزدا ئاللاھنى بىر چەتكە قويۇپ تۇرىسىز. ياكى بولمىسا ئاللاھنى چەتكە قويۇپ تۇرمىسىڭىزمۇ، شۇنى گۇناھ قىلغان چاغدا ئاللاھتىن تاشقىرى ئۆزىڭىزنى قويۇپ تۇرۇپ، ئۆزىڭىزنى ئاللاھنىڭ زېمىنىدىن، ئاللاھنىڭ ئالانىدىن، ئاللاھنىڭ پىكرىدىن، ئاللاھنىڭ تەسەۋۋۇرىدىن، سىزنىڭ تەسەۋۋۇرىڭىزدا، ئاللاھنىڭ تەسەۋۋۇرىدىن سىز ئۇزاق ئەمەس، ئۇزاق بىر ھالەتتە ئۆڭكۈرگە كىرىپ تۇرۇپ، ئېنىڭدىن كېيىن قىلىسىز. سىز ئاللاھتىن ئايرىلماي تۇرۇپ، ئىنسانغا ئىنساندەك، ھاۋاغا ھاۋادەك، بۇ ئاللاھنىڭ ئەمگىكى، ئاللاھنىڭ ئامانىتى، بۇ مېنىڭ ئايىتىم. ھەر ئىنسان، ھەر ئادەم بىر ئالەمدۇر. ھەر ئايەت، ھەر چېچەك بىر ئايەتتۇر. ھەر بېلىق بىر ئايەتتۇر. ھەر گۈزەللىك بىر ئايەتتۇر. قۇياش بىر ئايەتتۇر. بارلىق ھۈجەيرىلەر، ئاتوم بومبىلار، ئاتوملار بىر ئايەتتۇر دېگىنىڭىزدە، سىز ئۇ گۇناھنى ئىشلىيەلمەيسىزكى، گۇناھ ئىشلەشكە يەر تاپالمايسىزكى. ئۇنىڭ ئۈچۈن سىز گۇناھ ئىشلەش ئۈچۈن ئاللاھتىن ئۇزاق بولۇشىڭىز لازىم. ئاللاھقا بولغان ئىشەنچىدىن، ئاللاھقا بولغان ئىماندىن ئۇزاقلىشىپ، ئاللاھسىز بىر ئۆڭكۈر غارلارغا كىرىش ئارقىلىق تەسەۋۋۇر جەھەتتە ئېنىڭدىن كېيىن قىلىشىڭىز مۇمكىن. شۇڭا بۈگۈن پاھىشە قىلىش، ئوغرىلىق قىلىش، قىمار ئويناش، ئادەم ئۆلتۈرۈش ئىنسانغا نىسبەتەن ھېچ نەرسە. ئىنسان ئىنساننىڭ شەپقەتچىسى. ئىنسان ئىنساننىڭ ئايىتى ئىدى. ئىنسان ئىنسانغا نىسبەتەن ئاللاھنى كۆرسىتىدىغان بىر بارماق ئىشارىتى ئىدى. بۈگۈن ئىنسان ئىنساننىڭ يولۇسى. بۈگۈن ئىنسان ئىنساننىڭ بۆرىسى. بۈگۈن ئىنسان ئىنساننىڭ ۋەھشىي ھايۋانىغا ئايلاندى. يىرتقۇچىغا ئايلاندى. ئامېرىكىدا بىر خەۋەردە ئوقۇدۇق. بىر ئىنسان يۈزلىگەن ئىنساننى ئۆتتۈردى. ئاتتى. بوغۇزلىدى. بۇ ئىنساندىن مەھكىمە سورىدى. نېمە ئۈچۈن ئۆتتۈردۈڭ بۇ ئىنساننى؟ دېگەندە، ئۇ ئادەم جاۋاب بەردىكى، نېمە قىلىمەنكى؟ مەن بىلەن ھايۋان ئۆتتۈرگەن، توڭگۇزلارنى بوغۇزلىغان، كالىلارنى بوغۇزلىغان ئىنساننىڭ نېمە پەرقى؟ ئىنسان، تەۋھىدسىز ئىنسان، ئاللاھسىز ئىنسان، ئىنسانغا ئەنە شۇنداق قارايدۇ. ئۇ ئىنسانغا بۇ بىر گۆش، بۇ بىر سۆڭەك دەپ تەسەۋۋۇر قىلمىسا، ئەلۋەتتىكى، ئۇنى دېيەلمەيدىكى، ئۇنى قىلالمايدىكى. ئۇنىڭ ئۈچۈن دېدۇقكى، تەۋھىد، ئاللاھ يەر شارىنىڭ سىستېمىسىدۇر. يەر شارىنىڭ سىرىدۇر. بۇنىڭ ئۈچۈن بىز پارچە بىلەن پۈتۈننى ئالاقىسىنى ئۈزۈپ تاشلىماسلىق لازىم دېدۇق. بۇلارنىڭ ھەممىسى ئەشيانىڭ ئەشيا بىلەن بولغان ئالاقىسى. پارچە بىلەن پۈتۈننىڭ ئالاقىسى. بىز ئەشيا بىلەن ئەشيانىڭ ئالاقىسىنى، پارچە بىلەن پۈتۈننىڭ، پۈتۈن بىلەن پارچىسىنىڭ، پارچىنىڭ ئالاقىسىنى ئۈزۈپ تاشلىغىنىمىزدا، بۈگۈنكى كۈندىكىدەك پالاكەت مەيدانغا كېلىدۇ. نېمە دېمەك بۇ؟ مەسىلەن، بىر ئىنساننىڭ قولى ئادەم ئەمەس، ئادەم بىر قولدىن ئىبارەت ئەمەسكى. بىر پىلنى تەسەۋۋۇر قىلغىنىمىزدا، پىلنىڭ پاچىقى پىل ئەمەس. پىل پاچاق ئەمەسكى. بىز بۈگۈن پارچىنى پۈتۈندىن ئايرىغانلىقىمىز ئۈچۈن، پۈتۈنگە پارچىنى پارچە مۇئامىلە قىلغانلىقىمىز ئۈچۈن، پارچىغا پۈتۈن مۇئامىلە قىلغانلىقىمىز ئۈچۈن، ئىنسانىيەت، ئىنسانىيەتنىڭ ئىچىدىن چىققان ئۈممەت، مۇسۇلمانلار بۇنى دىنىي چۈشىنىشتىمۇ شۇنداق. ئادەمگە پاچاق، پاچاققا ئادەم. پىلنىڭ بىر پاچىقىنى پىل، پىلنى بىر پاچاق دەپ تەسەۋۋۇر قىلغانلىقىمىز ئۈچۈن، بۈگۈنكى كۈندىكىدەك ئېنىڭ ئالدىنى ئېلىپ بولالمايدىغان پاجىئەلەر ئالدىمىزغا كەلمەكتە. نېمە دېمەك بۇ؟ يەنى ئاللاھ بىلەن، ئاللاھ بۈيۈكتۇر. بۈيۈك بىلەن كىچىكنىڭ ئالاقىسى يەنىلا ئاللاھ بىلەن ئىنساننىڭ ئالاقىسى ئۈزۈلسە، ئۇ ئىنساننىڭ قىلالمايدىغان ئىشى يوق، ئېتەلمەيدىغان ئىشى يوق دېگەننى بىلدۈرىدۇ. ئۇنداق بولغانلىقى ئۈچۈن تەۋھىد ئىنسانىيەتنىڭ دۇنيا ۋە ئاخىرىتىنىڭ سىرى، دۇنيا ۋە ئاخىرەتنىڭ مەدەنىيىتى، دۇنيا ۋە ئاخىرەتنىڭ ئەمىنلىكى، خاتىرجەملىكى، دۇنيا ۋە ئاخىرىتىنىڭ جەننىتىدۇر. بىز بىرىنچى دۇنيا ئۇرۇشىنى مىسالغا ئالايلۇق، ئىككىنچى دۇنيا ئۇرۇشىنى مىسالغا ئالايلۇق. غەرب دۇنياسىنىڭ ئافرىقىدىكى قارا تەنلىكلەرگە قىلغىنى، ماۋ زېدۇڭنىڭ ئۆزىنىڭ مىللىتى ۋە بىزلەرگە قىلغىنى، ھازىر ماۋ زېدۇڭنىڭ ۋارىسلىرىنىڭ، خىتاي جاللاتلىرىنىڭ بۈگۈنكى كۈندە بىزلەرگە قىلغىنى ۋە قىلىۋاتقىنى، ستالىننىڭ ئوتتۇرا ئاسىيادا قىلغان جىنايەتلىرى. دۇنيادا بىرىنچى دۇنيا ئۇرۇشى، ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدا ئىنسانلار تەرىپىدىن ئۆلتۈرۈلگەن ئىنسانلارنىڭ سانى ئۈچ-تۆت، بۈگۈنكى كۈندىكىدەك دۆلەتتىن ئۈچ-تۆت دۆلەت قۇرۇلالايدىغان ئىنسانلارنىڭ سانى. 100 مىليوندىن، 200 مىليوندىن ئارتۇق ئىنسان ۋەھشىيلىك بىلەن قەتل قىلىنغان ئىدى. نېمە ئۈچۈن؟ نېمىشقا؟ بۈگۈن ئۆزىگە ئوخشاش ئىنسان بىر كۇنۇپكا ئارقىلىق بىر ۋىلايەتنى، بىر دۆلەتنى كۇنۇپكا ئارقىلىق، بېسىش ئارقىلىق يوقىتالايدىغان بۇ ۋەھشىيلىكنى كىم قىلدى؟ كىم قىلىۋاتىدۇ؟ دەل تەۋھىدتىن ئۇزاق بولغانلار، ئاللاھتىن ئۇزاق بولغانلار، مۇھەممەد مۇستاپادىن ئۇزاق بولغانلار، قۇرئاندىن ئۇزاق بولغانلار قىلىۋاتىدۇ. كاپىرلار قىلىۋاتىدۇ. دىنسىزلار قىلىۋاتىدۇ. مۇشرىكلار قىلىۋاتىدۇ. بىر مۇسۇلمان بۇنى قىلمايدىكى، قىلالمايدىكى. ئۇنىڭ ئۈچۈن ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا بىزگە سۇلايمان ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ھاكىمىيىتىدىن بەس قىلغاندا، سۇلايمان ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ پادىشاھلىقىدىن بەس قىلغىنىدا، سۇلايمان ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ پادىشاھلىقىنىڭ ئاللاھ بىلەن بولغان ئالاقىسىدىن بىزگە ئۆرنەكلەر، نەمۇنىلەر سۇنماقتا. تەۋھىد بىلەن، ئاللاھ بىلەن بولغان پادىشاھلىقنىڭ چۈمۈلىلەرگىمۇ، گۇناھسىز چۈمۈلىلەرگىمۇ زاھا قىلمايدىغانلىقىدىن بەس قىلماقتا. قارۇندىن بەس قىلغاندا، ئاللاھتىن ئالاقىسى ئۈزۈلگەن مالنىڭ، دۇنيانىڭ ئىنساننىڭ بېشىغا مەنپەئەت ئەمەس، بەخت ئەمەس، پالاكەت ئېلىپ كېلىدىغانلىقىنى، ۋەھشىيلىكنى ئېلىپ كېلىدىغانلىقىدىن ئىبارەت بولغان بىر ئىبرەتى ئالەمنى ھەم قىلماقتا. ئۇنىڭ ئۈچۈن يۇقىرىدىكىدەك بۇ ۋەھشىيلىكنى، بۈگۈنكى كۈندىكىدەك داۋاملىشىۋاتقان بۇ ۋەھشىيلىكنى پەقەت ۋە پەقەت ئاللاھ بىلەن ئالاقىسىنى ئۈزگەن، تەۋھىد بىلەن ئالاقىسىنى ئۈزگەن، تەۋھىد بىلەن، ئىسلام بىلەن ۋە دۇنيا ۋە ئاخىرەتتە ئىنسانىيەتنى، دۇنيا ۋە ئاخىرەتتە ئىنسانىيەتنى بەخت-سائادەتكە ئېرىشتۈرەلەيدىغان قۇرئاندىن ئالاقىسىنى ئۈزگەن ئىنسانلارلا مەن شۇنداق ۋەھشىيلىكنى بېجىرەلەيدۇ، خالاس. ئۇنىڭ ئۈچۈن بۇ تەۋھىد ۋە تەۋھىدتىن ئۇزاقلاشقاننىڭ زەرەرلىرىدۇر. بۈگۈن ئەتراپىمىزدا كۆرۈۋاتقان، ئېنىڭ ئالدىنى ئالالمايۋاتقان ۋەھشىيلىكلەر. ھۇۋاللاھۇ ئەھەد. ھۇۋە. ئۇ ئاللاھتۇر. قۇل ھۇۋاللاھۇ ئەھەدتىكى ھۇۋە، ھۇۋاللاھۇ. ئۇ ئاللاھتۇر. ھەر بىر ئىسىم ئاللاھقا قايتىدۇ. خالىق ھۇۋاللاھ. ئەر-راھمان ھۇۋاللاھ. ئەر-راھىم ھۇۋاللاھ. ئەل-بەسىر ھۇۋاللاھ. دېمەك، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئىسىم سۈپەتلىرىنىڭ ھەممىسى قايتىدىغان مەنبەسى، قايتىدىغان يېرى نېمە؟ ئاللاھتۇر. ئۇنداقتا ئاللاھ نېمىگە قايتىدۇ؟ ئاللاھنىڭ راجىئى نېمە؟ ھۇۋە. ھۇۋاللاھۇ ئەھەد. ئۇ. ئاللاھ ئۇغا قايتىدۇ. ھۇۋە. ھۇۋەنىڭ ئەسلى نېمە؟ ھۇۋەنىڭ ئەسلى ھۇدۇر. ھۇۋەدىكى ۋا، ۋاۋۇ زائىدتۇر. ۋا، ھۇۋەدىكى ۋە زىيادە بولغانلىقى ئۈچۈن ھۇنىڭ تەسنىيەسى، يەنى ئىككىلىكى ھۇما كېلىدۇ. ھۇۋەما كەلمەستىن. ئۇنداقتا ھۇۋەدىكى ۋا، ۋە زىيادە بولغان بولسا، نېمە قالدى؟ ھۇ قالدى. ھە. قۇل ھۇۋاللاھۇدىكى ھە. ھۇۋەدىكى ۋو زىيادە، ھۇ قالدى. نېمە ھۇ؟ ھە. ئۇنداقتا ھە نېمە مەنىدە كېلىدۇ؟ ھە، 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 ھە. بىر ئاۋاز ئەمەس. ئۇ بىر تەنەپپۇستۇر. ئۇ بىر نەپەستۇر. ئۇنىڭ ئۈچۈن ھەر نەپەس ھە دېگىنىمىزدە، ئاللا، ئاللا، ئاللا دېمەكتە. نېمە دېگەن گەپ بۇ؟ كاپىرلارنىڭ نەپسى ھە، ھە، ھە دەيدىغۇ، نەپەس ئالغان ۋاقىتنىڭ ئۆزىدە. كاپىرلارنىڭ نەپىسى، نەپەس، ئاللا بىر، ئاللا بىر، ئاللا بىر دېيىش بىلەن كاپىرنىڭ ئۆزىنى ئىنكار قىلماقتا. ئۇنداقتا ھۇۋە، ھە، ئۇ دېدۇق. ئۇ، ئۇ، ئۇ. نېمىدۇر ئۇ؟ چۈنكى ئاللاھتۇر. ئاللا ئۇدۇر. ئۇ ئۇدۇر. ئۇ ئۇدۇر. تىلىمىز بىلەن، ئەقلىمىز بىلەن، بۇ ئاجىز تىلىمىز بىلەن، ماددىدىن بولغان بۇ تىلىمىز بىلەن ئۇنىڭ كۈنىيىتىنى، كەيپىيىتىنى بىز ئىزھار قىلالمايمىزكى. ئۇنىڭ ئۈچۈن ئۇ ئۇدۇر، ئۇ ئۇدۇر. ئاللاھۇ ئەكبەر. ئاللا بۈيۈكتۇر. ئاللا ئەھەدتۇر. ئاللا سەمەدتۇر دېيىشتىن باشقا، ئاللا ئۆگەتكەن نەرسىنى، تەلىم-تەربىيە بەرگەن نەرسىنى دېيىشتىن باشقا تىلىمىز ئاجىزدۇر. لا تدركه الأبصار وهو يدرك الأبصار وهو اللطيف الخبير. ئۇنىڭ ئىدراكىغا كۆزلەر يېتەلمەس. ئۇنىڭ كۈنھىيىتىگە، ئۇنىڭ كەيپىيىتىگە كۆزلەر ئىدراك قىلالمايدۇ. وهو يدرك الأبصار. ئۇ، كىم ئۇ؟ ئۇ، ئاللا. ھۇۋە، ئۇ، ئۇ كۆزلەرنىڭ ئىدراكىنى بىلىدۇ. كۆزلەر ئۇنى بىلەلمەيدۇ-دە، ئۇ كۆزلەرنى بىلىدۇ. ئۇ ھارماس، ئۇ تالماس، ئۇ ئويغاق، ئۇخلىماس. ئۇنىڭدىن ئۇزاقتۇر تەسەۋۋۇر، قىياس. ئۇنىڭ ئۈچۈن ھۇۋاللاھۇدىكى ھۇ ئۇدۇر. ئاللاھتۇر، ئەھەدتۇر، سەمەدتۇر. ئۇ ئۇدۇر. ئاللاھۇ ئەھەدتىكى ئەھەد، ئۇ ئاللا ئەھەد، يەككە يېگانىدۇر. ئەھەد كەلىمىسى قۇرئاندا 40 نەچچە ئورۇندا تىلغا ئېلىنىدۇ. 40 نەچچە ئورۇندا تىلغا ئېلىنغان بىلەن، ئەمما پەقەت مۇشۇ يەردە، ئاللاھۇ ئەھەد دېگەن بۇ يەردە ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئىسمى ئۈچۈن، ئاللاھنىڭ يەككە يېگانە ئىكەنلىكى ئۈچۈن ئىشلىتىلىدۇ. باشقا يەردە بۆلەك مەنالاردا كېلىدۇ. ئەھەد يەككە يېگانە ئاللاھتۇر. يەككە يېگانىلىق ئاللاھقا خاستۇر دېگەننى ئۇقتۇرىدۇ. يەككە يېگانىلىق ئاللاھقا خاستۇر دېگىنىمىزدە، ئۇنداقتا يەككىلىك، يالغۇزلۇق، يېگانىلىق ئاللاھقا خاستۇر دېگەننىڭ ئەكسىدە، باشقىلارغا خاس ئەمەستۇر دېمەكتۇر. ئاللاھتىن باشقىسىنىڭ ھەممىسى جۈپتۇر دېمەكتۇر. يالغۇزلۇق ئاللاھقا خاستۇر، جۈپلۇق، جۈپلىشىش، جۈپلۇق بارلىق مەخلۇقاتقا خاستۇر. نەيكى يەككە يېگانە ئاللاھتۇر. نەيكى جۈپلۇق مەخلۇقاتتۇر، مەخلۇقاتقا خاستۇر. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ دېگىنىدەك، ومن كل شيء خلقنا زوجين لعلكم تذكرون. بىز ھەر نەرسىدىن جۈپ ياراتتۇق. ھەر نەرسىنى جۈپ ياراتتۇق. لعلكم تذكرون. نېمىشقا؟ ئەي ئىنسانىيەت، ئەي مۇخاتەپ، ئەي تەۋھىد ئىگىلىرى، ئەي قۇرئان ئامانەتنىڭ ئىگىلىرى، ۋەز-نەسىھەت ئېلىشىڭ ئۈچۈن، كاللاڭنى ئىشلىتىشىڭ ئۈچۈن، ئەقلىڭنى ئىشلىتىشىڭ ئۈچۈن، تەپەككۇر قىلىشىڭ ئۈچۈن، تەزەككۇر قىلىشىڭ ئۈچۈن. جۈپلۇق مەخلۇقاتقا خاستۇر دېدۇق. مەسىلەن، ئەركەك، چىشى، كېچە، كۈندۈز، قاراڭغۇلۇق، نۇر، سوغۇق، ئىسسىق، ئىكس، پلۇس، ھەق، باتىل. تا ئاخىرغىچە. بۇ مىسال. ھەتتاكى بىز ھۈجەيرىلەردىن تارتىپ تا ئاتومغىچە، ئاتومنىڭ ئۇرۇقلىرىغىچە، زەررىگىچە كەلگىنىمىزدە، كۆزىمىز كۆرمەيدىغان جۈزئىي لا يەتەجەززا دەيدۇ، بىر پارچىكى، ئېنى پارچىلىغىلى بولمايدىغان بىر پارچىغا كەلگىنىمىزدىمۇ، ئۇنىڭ بىر جۈپ ئىكەنلىكىنى، تاق ئەمەس ئىكەنلىكىنى بىلىپ يېتەلەيمىز. بۈگۈنكى تەرەققىيات ھەم شۇنى جاكارلىماقتا. بۇنىڭ ئۈچۈن ئاللاھۇ ئەھەد دېگىنى، ئاللا يەككە يېگانىدۇر، خالىق يەككە يېگانىدۇر. يەككە يېگانىلىق ئاللاغا خاستۇر، جۈپلۈك مەخلۇقاتقا خاستۇر دېمەكتۇر. ئەھەد، ئەس-سەمەد، ھەر شەي ئۇنىڭغا موھتاج، ئۇ ھېچ نەرسىگە موھتاج ئەمەستۇر. ئەس-سەمەد، ئۇيۇلتاش، كۆز قاماشتۇرىدىغان بىر ئۇيۇلتاش، قۇۋۋەت، ئىززەت مەناسىدا ھەم كېلىدۇ. سەمەد، سامت، ئالتۇن مەناسىدا كېلىدۇ. نېمىشقا؟ ئالتۇن ئۆز قىممىتىنى يوقاتمايدىغان، ئۆزىنىڭ قىممىتىدە داۋاملىق مۇستەھكەم تۇرىدىغان نەرسە بولغانلىقى ئۈچۈن ئەس-سامت. سامەتنىڭ مەنىسى بۇ مەنالارغا ئىگە. لەم يەلىد ۋە لەم يۇلەد. ئۇ تۇغمىدى، تۇغۇلمىدى. ھەر مەخلۇق تۇغۇلغان ۋە تۇغقاندۇر. ئۇنىڭ نەسىبى باردۇر. مەخلۇق دېدىم، ئىنسان دېمىدىم. ئۇنىڭ ئۈچۈن ھەر نەرسىنىڭ ئەركەك چىشىسى باردۇر. ھەر مەخلۇق تۇغقان ۋە تۇغۇلغاندۇر. نەسىبى باردۇر، يىلتىزى باردۇر. خالىق نە تۇغقاندۇر، نە تۇغۇلغاندۇر. ئۇنىڭ ئۈچۈن ئاللا ئاتا ئەمەس، بالا ئەمەس. ئاللا ئاللاھتۇر. ئاتا بولغان، بالا بولغان مەخلۇقتۇر. ھەر نەرسىكى ئاتا بولغان بولسا، نەسىبى بولغان بولسا، ھەر مەخلۇقكى، ھەر نەرسىكى بالا، ئاتا بولغان بولسا، ئۇ ئاللا ئەمەستۇر. ئۇنداقتا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانى قانداق تونۇيمىز؟ چەكسىزنى چەكلىك ئەقىل بىلەن كەيپىيىتىنى تونۇيالمايمىزكى. كۈنھىيىتىنى تونۇيالمايمىزكى. ئۇنى قوبۇل قىلالمايمىزكى. ئۇنى تونۇغان بولساق، ئۇنى كۆرگەن بولساق، تونۇيتتۇق. كۆرگەن بولساق، ئۆلەتتۇق. ئۆلگەن بولساق، كۆرەتتۇق. ئۇنىڭ ئۈچۈن، ئۇنى بىلىش ئۈچۈن، ئۇنى كۈنھىيىتىنى ھەقىقىي، ئاللا تائالانىڭ كىملىكىنى، كۈنھىيىتىنى، كەيپىيىتىنى بىلىش ئۈچۈن ئۆلمەك لازىم. شۇڭا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ھەقىقىي كەيپىيىتىنى، كۈنھىيىتىنى ھېچكىم تەسەۋۋۇر قىلالمايدۇ. بۇ ئەقىل، بۇ ئاجىز ئەقىل، بۇ ئاجىز تىل ئۇنىڭ كۈنھىيىتىنى، كەيپىيىتىنى تەرىپ قىلالمايدۇ. ئاللا ئۆزىنى قانداق تەرىپ قىلغان بولسا، ئۇ يەككە يېگانىدۇر. ئۇ سەمەتتۇر، ئاتا ئەمەستۇر، ئانا ئەمەستۇر، بالا ئەمەستۇر، ئۇنىڭ تەڭدىشى يوقتۇر، دەپ تونۇشتۇرغان بولسا، بىز ئۇنىڭ تونۇشتۇرغىنى بويىچە تونۇشتۇرىمىز. پەقەت ئاللاھۇ ئەكبەر، ئاللا دېيىشتىن باشقا ئۇنىڭغا بىر نەرسە دېيەلمەيمىزكى، بۇ تىلىمىز ئۇنى تەرىپ قىلىشتىن ئاجىزدۇر. ئۇنىڭ ئۈچۈن ئاللا شۇدۇر دېيەلمەيمىز. ھەر نەرسىكى ئۇدۇر ياكى شۇدۇر دېگەن نەرسىمىز ئۇ ئاللا ئەمەستۇر. شۇڭا يۇقىرىدىكى شائىرىمىزنىڭ دېگىنىدەك، خاتا كەتمىگەن بولسام، يۈسۈپ خاس ھاجىپنىڭ شېئىرى بولسا كېرەك. ئۇ ھارماس، ئۇ تالماس، ئويغاق ئۇخلىماس. ئۇنىڭدىن ئۇزاقتۇر تەسەۋۋۇر، قىياس. شۇنىڭ ئۈچۈن ئاللاھىمىزنى كۆرەلمەيمىز. كۆرسەك ئۆلىمىز. شۇڭا ھەزرىتى مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام تۇر تاغىغا چىققان چاغدا، ئەي ئاللا، نېمە بولىدۇ سېنى بىر كۆرسەم؟ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇنىڭغا دېدىكى، ئەي مۇسا، سەن مېنى كۆرەلمەيسەن. يا رەببى، نېمە بولدى بىر كۆرسەم؟ ئۇنداق بولسا، ئەي مۇسا، انظر إلى الجبل فإن استقر مكانه فسوف تراني. تاغقا قارىغىنكى، ئەگەر تاغ مېنىڭ نۇرى ئىلاھىمنىڭ تەجەللىسىدىن ئۆز ئورنىدا تۇرالىسا، سەن مېنى كۆرىسەن. بولمىسا كۆرەلمەيسەن. فلما تجلى ربه للجبل جعله دكا وخر موسى صعقا. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۆزىنىڭ نۇرى ئىلاھىسىنى تاغقا تەجەللى قىلىۋىدى. تاغ ئۆزىنى تۇتالمىدى. تاغ تىترەشكە باشلىدى. تاغ بىرسى-بىرسى بىلەن سوقۇشاشقا باشلىدى. وخر موسى صعقا. مۇسا ھەم ھوشىنى يوقاتتى. فلما أفاق. ئاللا ئۇنى ئويغاتتى. ئۇ ئويغىنىۋىدى. سۇبھانەك. يا رەببى، سەن مۇنەززەھتۇرسەن يا رەببى. بۈيۈكتۇرسەن يا رەببى. پاكتۇرسەن يا رەببى. تۇبتۇ ئىلەيك. قايتتىم مەن. تۆۋە قىلدىم مەن. ۋە ئەنە ئەۋۋەلۇل مۇئمىنىن. مەن بولسا ساڭا ئىشەنگۈچىلەرنىڭ ئەۋۋىلىمەن. بۇ سۆزۈمدىن ياندىم دېدى. ئۇنىڭ ئۈچۈن ئەزىز قېرىنداشلىرىمىز، ئاللاھنى كۆرەلمەيمىز. ئاللاھنى كۆرسەك ئۆلىمىز. ئۇنىڭ ئۈچۈن كۆرەلمەيمىزكى، كۆرسەك ئۆلەتتۇق. ئۆلگەن بولساق كۆرەتتۇق. ئۇنىڭ ئۈچۈن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا سىلەر بىلەن بىزنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ تەۋھىدى بىلەن، ئىخلاس سۈرىسى بىلەن ھاياتىمىزنى باشلايدىغان، ئىخلاس بىلەن، تەۋھىد بىلەن ھايات قەدەملىرىمىزنى داۋاملاشتۇرىدىغان، تەۋھىد بىلەن ياشايدىغان، تەۋھىد بىلەن ئۆلىدىغان، ئۆلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانى كۆرىدىغان مۇئمىن، مۇۋەھھىدلەردىن، تەۋھىد ئىگىلىرىدىن قىلسۇن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، نستغفرك ونتوب إليك. السلام عليكم ورحمة الله وبركاته.